ها دا ڇا؟ استاد. ها دا، ڇا کوٽو ٿي؟ فقير ڏٺئي تو ڪراس ٿيو اچان پيو وڃي. ڪهڙو فقير؟ اري ان نائي يار مون کي چيو ته فقير هيئن ويو هليو. فقير؟ ها، فقير ڪري آ ڏاڍي. ها ها، ان کي مان چيم ته وڃ هن کان 10 رپيا وٺو فقير هن کان نائي يار کان، هن وري 500 وٺي ويو ته هليو. فقير لاء ڏسيائين؟ ها، فقير لاء ڏس مون کي. ها، هاڻي ٿورو جيڪو آهي هتان جيڪو آهي ويندين، ٿورو اڳتي ويندين ته ٽي روڊ هوندئي. ها. هڪ روڊ ٽپي، ٻيو روڊ ٽپي، ٽيون روڊ ٽپندين ته ٽي ناليون ايندئي. وري ناليون؟ ها، هڪ نالي ٽپي، ٻي نالي ٽپي، ٻي نالي ٽپي، ٽي نالي ٽپندين ته اڳيون ٽي درياء ايندئي. ٽي درياء ٽپندين پوءِ جيڪو آهي انهن دريائن مان ٽي واهه نڪرندئي. هڪ واهه ٽپي، ٻيو واهه ٽپي، ٽيون واهه ٽپندين ته انهي مان ٽي شاخون نڪرندئي واهه مان. اري مان شاخون نه ٻڌو نه، فقير جي ڳالهه ٿو ٻڌايان. يار ڏسيائين ته اٿو، توکي تڪڙ ڇا جي آهي؟ ڍول پئسا ٿا وڃن. هو لائي يار وچ پٽي نه مونکي. ٻڌي، شاخون نڪرندئي. هڪ شاخ ٽپي، ٻي شاخ ٽپي، ٽين شاخ ٽپندين ته انهي مان ٽي واٽر نڪرندئي. انهن واٽر جيڪو آهي هڪ ڇا آهي؟ ڏسيائين ته اٿو. ٻڌاء هن جلدي ڪري ني. انهن ۾ واٽر جيڪو آهي، هڪڙو واٽر ٽپي، ٻيو واٽر ٽپي، ٽيون واٽر ٽپندين ته هڪڙا ٽي جيڪو آهي اي نڪرندئي. ڇا ته نالو يار، مان کان به وساري ڇڏي. ايڏي تڪڙ ٿي يار توکي ته. 500 منهنجا ٿا وڃن، تنهنجا ٿا وڃن. ٽي انهن مان رستا نڪرندئي. ها. ٻڌي، هڪڙو رستو ٽپي، ٻيو رستو ٽپي، ٽيون رستو ٽپندين ته ٽي ڪمرا نظر ايندئي. ها. هڪڙو اتي لکيو آهي. ناهي اتي يار، توکي تڪڙ آ الائي ڇا جي. بس يار وڃ، مان کي هي يار مونکي ٻڌاء، فقير مونکي 500 رپيا ٿا وڃن. هڪڙو ڪمرو ٽپي، ٻيو ڪمرو ٽپي، ٽيون ڪمرو ٽپندين ته ان ۾ ٽي ڏاڪڻيون هوندئي. ٻڌو، ڇا ٿيو فقير، ڇا ٿيو؟ يار چڪر اچي ويا آهن. الائي ڪهڙي منزل ٿو ٻڌائي، تو به ٻڌائي سينتريان نٿو. ٻڌايان ته ٿو يار توکي به الائي ڇا ٿيو آهي. ايڏا پئسا ويا اٿو ڇا؟ 500 رپيا هاڻي ڪا مذاق آهي نه؟ مزوري ڪري آيو آهيان، 500 رپين جي اها 500 هوندي آهي غريب کان. ها. ها پوء؟ ادا ڏاڪڻيون ٽپندين ني ته ان ۾ ڪمري ۾ ٽي جيڪو آهي سيفيون هوندئي. هڪڙي سيف ڏسي، ٻي سيف ڏسي، ٽين سيف ڏسندين ته ان ٽين سيف ۾ ٽي خانا هوندئي. اتي به ناهي. هاڻي خانن ۾ هوندو. واري ڇڏ يار تون ته. ٻڌو، پوء خانا ڏسندين ٽي، هڪ خانو ڏسي، ٻيو خانو ڏسي، ٽئين خاني ۾ ڏسندين ته ٽي تصويرون هوندئي. ٻڌوئي؟ پوء انهن مان هڪڙي تصوير ڏسي، ٻي تصوير ڏسندين، ٽين تصوير هوندئي باهوبليء جي. ان باهوبليء جو قسم آ، مان کي تنهنجي فقير جي ڪا خبر ناهي. اڙي مون کي ڦڪاٽي ڦڪاٽي هلي فقير کي پڇان ته 500 رپيا هن مهل ويا هوندا الائي ڪاٿي. هن مهل فقير ڪاٿي انجواء ڪندو هوندو. هي هاڻي باهوبلي. اڙي جيڏو مون کي مٿو ايڏو هڻايو آ، هيڏي منزل وڃي ڏسي ٿي. بس ايترو چاهيان ته مونکي فقير ناهي ڏٺو، مونکي ڪا خبر ئي ناهي ته مان هليو وڃان. نڪرائي ٿو يار، وڃ مٿو کاڌو ٿي. ڪاٿو واهه ڪاٿو. هن مهل فقير مون 500 کپايا نه، مان توکي نه ڇڏيندس. وڃ وڃ هل.